أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى، والليل إذا سجى، ما ودعك ربك وما قلى، وللآخرة خير لك من الأولى. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال درود شریف دا نذرانہ پیش کرو۔ جیں کوں یقین ہے کہ زہرا دا بابا ساݙا درود و سلام حضور سݨدن، سلام دا جواب وی ݙیندن، بلند آواز نال پڑھسو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ معزز سامعین کرام، اصل بیان سئیں دا تھیوݨے، آپ رستے دے اندر تقریباً ہوسن، لیکن لکھاں کروڑاں مبارکاں جنہاں حضور دے عاشقاں نے اے حضور دی سوہݨی محفل سجائی ہے، مہمانیں کوں سݙے، خصوص بالخصوص برادر محترم جناب قاری بلال احمد سعیدی صاحب، آپ دے تمام رفقا، تمام ساتھی، اس مسجد دی انتظامیہ، اسٹیج دی زینت حضرت علامہ مولانا قاری مظہر سعیدی صاحب، علامہ قاری حسنین فریدی صاحب، محترم المقام جناب قاری عبدالرزاق صاحب، عزت مآب حضرت علامہ مولانا فخر روجھاݨ، قبلہ قاری محمد یونس سعیدی دامت برکاتہم القدسیہ، جتنے علماء کرام موجود ہن، حفاظ کرام موجود ہن، اللہ تبارک و تعالیٰ سب دا ٹر آوݨا، حضور دے ذکر دے اندر شرکت کرݨا اپݨی پاک اور بلند بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ آمین۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، جیڑھے ویلے آقا دی ذات تے درود پڑھیا ونڄے نا، الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله، لوگ سڄے کھٻے ݙیکھݨ پئے ویندن کہ کوئی بندہ ہتھ پکڑ نہ گھنے۔ انہاں لوگاں دی بدنصیبی جیڑھے محبوب دی ذات تے درود و سلام توں رکیندن۔ توجہ کریسو، کوئی آکھدے اذان توں پہلے نہیں پڑھنا چاہیدا، کوئی آہدے بعد نہیں پڑھنا چاہیدا، کوئی آہدے ٻہہ کے نہ پڑھو، کوئی آہدے کھڑے ہو کے نہ پڑھو۔ محبوب دے غلامو، میں ایویں تہاݙے سامݨے ہک مثال رکھݨی ہے، سمجھ ویسو کہ آقا دی ذات تے درود پڑھنا چاہیدا ہے، حضور سݨدن یا نہیں سݨدے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ جنہاں توجہ، بلند آواز نال سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سادی تے بڑی سوہݨی دلیل ہے۔ لوگ آہدن نبی پاک سلام نہیں سݨدے، لیکن آقا دی مٹھی حدیث ہے، میرے لجپال آقا فرمائے، جیڑھے ویلے قبرستان توں گزرو، حضور فرمائے، گزرݨ والا ایمان والا جیڑھا میرا غلام ہووے، قبرستان توں گزرے تے ول آکھے، السلام علیکم یا اہل القبور۔ اچی آواز نال ٻولیسو، السلام علیکم یا اہل القبور۔ مصطفیٰ کریم فرمائے، جیڑھے قبرستان توں گزرو تے قبرستان والے کوں سلام کرو۔ فرمایا، او مردے تہاݙا سلام سݨدن، تہاݙے سلام دا جواب ݙیندن۔ ملاں دے سر تے قرآن رکھ، رب کائنات دی قسم، لمبیاں چوڑاں دلیلاں نہ ݙے۔ مصطفیٰ کریم فرمائے، سلام کر، سلام کرݨ دے بعد قبر وچوں مردہ سلام دا جواب ݙیندے۔ اگر قبر دے وچوں مردہ سلام دا جواب ݙے سڳدے، تاں ول زہرا دا بابا کیوں نہیں ݙے سڳدا؟ سبحان اللہ۔ واہ۔ قبر دے اندر مردہ گناہگار وی ہے، بدکار وی ہے، سیاہکار وی ہے۔ او مردہ وی ہے جیڑھا کنے توں ٻوڑا ہے، لیکن آقا فرمائے، توں گزر، سلام کر، سلام دا جواب ݙیوے۔ یارو، عام امتی مر ونڄے، قبر دے اندر لیٹے تے کوئی سلام دا جواب ݙیوے، زہرا دا بابا کیوں نہ ݙیوے؟ سبحان اللہ۔ جیں کوں یقین ہے کہ حضور سلام دا جواب ݙیندن، او بلند آواز نال صلاۃ و سلام پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا، سنی پڑھسی، سنی پڑھسی۔ الصلاۃ، گونج پئے ونڄے مسجد دے اندر۔ جیں کوں یقین ہے حضور درود و سلام سݨ کے غلامیں کوں سلام دا جواب ݙیندن، او بلند آواز نال پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ تھوڑی آواز کھلیسو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین، الصلاۃ والسلام علیک یا امام القبلتین۔ بھلا کون کہیں دا ناں چمدے، دل پھٹ پھس جو ڳئے ناں چمدے ہیں۔ سئیں دا ناں جب مٹھا لڳدا ہووے، بلند آواز نال سبحان اللہ۔ توجہ ہے؟ ہاں، بھلا کون کہیں دا ناں چمدے، بھلا کون کہیں دا ناں چمدے، دل پھس جو ڳئے ناں چمدے ہیں۔ ہے میم وچ یار مٹھاس ٻہوں، آ چس جو ڳئے ناں چمدے ہیں۔ صدیق امام صداقت دا گر ݙس جو ڳئے ناں چمدے ہیں۔ نس نس وچ اعظم ناں سئیں دا رس وس جو ڳئے ناں۔ سبحان اللہ۔ نس نس وچ اعظم ناں سئیں دا رس وس جو ڳئے ناں چمدے ہیں۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ مقدر والے بولو، صلوا علیہ وآلہ۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، علماء کرام موجود ہیں، حضور دے تمام غلام موجود ہو۔ اللہ نے اپݨے محبوب کوں شان کتنا عطا فرمایا، اللہ نے اپݨے محبوب کوں مقام کتنا عطا فرمایا۔ اس مسجد دے اندر چند بچے جنہاں نے قرآن حفظ کیتے اور کچھ بچے جنہاں نے قرآن ناظرہ پڑھی۔ قاری بلال سے میرے ویڈیو تقریباً دوست ہیں، بھائی ہیں، سینڈ کریندے رہندے۔ خدا دی قسم ہے، دیہات دے اندر تعداد ݙیکھ کے ہاں ٹھر ویندے۔ اور مصلیٰ رسول تے ٻہہ تے مدینے ول منہ کر تے دعا منگداں، مالکا ایں ادارے کوں قائم و دائم رکھیں اور اہل سنت دے ہر ادارے کوں قائم رکھ، جتھاں ݙینہہ رات اللہ تیرا قرآن پڑھیا ویندے۔ سبحان اللہ۔ اور اللہ انہاں بچیاں کوں کامیابی، جنہاں بچیاں نے قرآن حفظ کیتا ہے، علماء دی موجودگی دے اندر حافظ قرآن دی شان ݙساواں۔ جے سݨݨا چاہندو بلند آواز۔ سبحان اللہ۔ ہتھ چیسو چا یار، قیامت والے ݙینہہ ہتھ گواہی ݙیسن، مالک سلامت رکھے۔ علماء نے ہتھ چا ݙتن، ساری منظوری ہے۔ سبحان اللہ۔ پیر غلام حسن سواگی رحمۃ اللہ تعالیٰ علیہ، حافظ قرآن دی شان سݨ۔ تیری مرضی، اڄ توں عالم دین، قاری قرآن دی قدر کر یا نہ کر، بچیں کوں کالج تے یونیورسٹیاں تے دنیاوی تعلیماں ݙے، تیری مرضی، لیکن فقیر دی ہک ڳالھ من، اللہ اگر پنج پتر ݙتے نی، ہک بچہ قرآن دا قاری تاں بݨا چا، تاکہ قبر وی سوہݨی تھیوی، حشر وی سوہݨا۔ عالم دین بݨا ہک بچہ، حافظ قرآن دی شان سݨ۔ پیر غلام حسن سواگی رحمۃ اللہ تعالیٰ آپ موجود ہیں۔ انگریزیں دا ہک بندہ مر ڳیا، اپݨی میت کوں چا کے انہاں نے او کیمیکل مرچ مصالحے لین، بھا لاون، میت کوں بھا نہ لڳے۔ توجہ ہے؟ بھا لاون، بھا نہ لڳے۔ انہاں دا رواج ہے کہ مردہ سڑیندے، سویرے کوں لا کے شام تک او مردہ سڑیندے رہ ڳئے، بھا نہ لڳی۔ ہن کافر لیکن اللہ دے ولی کوں منیندے ہن۔ اے ولی کوں منݨ والا تاں سبحان اللہ ٻول۔ ہݨ مرشد حسین جیندی تانگھ ہے ٻیٹھو۔ ہن کافر لیکن اللہ دے ولی دی شان۔ سویرے توں لا کے شام تک مردہ نہ سڑیا۔ انہاں آکھیا، یار، ڄلوں نا پیر سواگ رحمۃ اللہ کنے۔ مسلمانیں دا ولی ہے، پیر ہے۔ آ ڳئے آپ دی بارگاہ چ ہتھ ٻدھ کے آہدن، سوہݨا اساں کراڑ ہوں، منیندے نہیں، لیکن اپݨی زندگی ݙٹھے سے، تساں منہ کنے جو کڈھے او پورا ضرور تھئے۔ مہربانی فرماؤ، ساݙا مسئلہ حل کرو۔ آپ فرمائے، مارکا کیا ڳالھ؟ جناب، اساں میت کوں بھا لیندے، بھا نہیں لڳدی۔ بڑے مہنگے کیمیکل لین، مرچ مصالحے لین، بھا لیندوں، بھا نہ لڳے۔ اساں سوہݨا ساڑݨے، ساݙا رواج ہے، مہربانی کرو، مسئلہ حل کرو۔ آپ پتہ کیا ارشاد فرمائے؟ آپ فرمائے، مارکا ایویں کرو، ہک وگھا ہٹواں چا ونڄو، ونڄ کے بھا لو، بھا لڳ ویسی۔ ہائے ہائے، اللہ دے ولی وچوں لفظ نکتے ہن، کراڑ فوراً بھڄن، فوراً بھڄن، اپݨی میت چاتی نے، ہک وگھا ہٹواں ڳن، ونڄ کے بھا لئی نے، یا تیلی لاوݨ دی دیر ہئی، او تاں سویلے دے مرچ مصالحے لڳے رکھے ہن، کیمیکل، ایویں بھا نال کرݨ دی دیر ہئی، مردہ سڑ تے راکھ تھی ڳیا، کیری تھی ڳیا۔ ول دوڑے آ تے اللہ دے ولی دے قدمیں ڈھٹھن۔ سوہݨا سویرے کنے لا کے شام تک محنت کیتی ہے میت کوں ساڑݨ دی، مردہ نہیں سڑیا۔ ہک وگھا ہٹواں ڳیوں، تہاݙے حکم تے بھا لاوݨ دی دیر ہئی، میت سڑ کے کیری تھی ڳئی۔ سوہݨا قدمیں ڈھہ ڳیوں، کلمہ پڑھا کے مسلمان وی کرو، اے ماجرا وی مسلمان وی کر ݙیو، ماجرا وی ݙسا ݙیو۔ ماجرا کیا ہے؟ اتھاں بھا نہیں لڳی، اتھاں لڳی ہے۔ سݨ حافظ قرآن دی شان سݨ کے ہاں ٹھرے، سبحان اللہ اچی آکھیں۔ سوہݨا ماجرا کیا ہے؟ فرمایا، مارکا ڄلو، میں نال ڄلداں۔ آپ نال ڳئے، فرمایا، کھݙا کھٹو۔ کھݙا کھٹیندے، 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 اوں کھݙے وچوں نا ہݙیاں نکل آئن۔ ہائے، ہݙیاں نکتن۔ آپ نے چائی ہے، فرمایا، تہاݙے وچوں بزرگ کیڑھا ہے؟ سمجھدار اڳی تے تھی ہے، ݙسا اے ہݙیاں کیا دین؟ حضور، اے ہݙیاں وݙیاں، اے انسان دیاں نہیں لڳدیاں، اے جانور دیاں۔ فرمایا، جانور وچوں کیڑھے جانور دیاں؟ حافظ قرآن دی شان سݨ تے جیندا ہاں ٹھرسی، اچی سبحان اللہ۔ فرمایا، جانور وچوں کیڑھے جانور؟ حضور، اے اٹھ دیاں ہݙیاں لڳدیاں۔ فرمایا، اچھا، اٹھ دیاں ہݙیاں؟ جی۔ فرمایا، اے اٹھ دیاں جیڑھیاں ہݙیاں نا، اے عام اٹھ نہ ہا، سویرے کنے لا کے شام تک میت کوں بھا لو ہا، بھا نہ لڳے ہا، پورا سالوں سال کھڑے رہو ہا، بھا نہ لڳے ہا۔ حضور، کھݙا کھٹے سے، تلوں ہݙیاں اور اٹھ دیاں ہݙیاں، بھا نہ لڳݨ، اے کیا ڳالھ ہے؟ فرمایا، تہاکوں پتہ نہیں، اس اٹھ دا مالک حافظ قرآن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اٹھ دا مالک حافظ قرآن ہا، جئیں اٹھ تے حافظ قرآن سواری کرے، یار، اوں جگہ تے بھا نہیں لڳدی، جئیں حافظ قرآن دا ابا۔ ہائے۔ وے جیندا ٻچہ حافظ قرآن ہووے، قیامت والے ݙینہہ دوزخ دی بھا اوں چھو نہیں سڳدی۔ ول اوں ماں باپ دا کیا مقام ہوسی کہ جیندا ٻچڑا قرآن دا قاری ہوئے۔ اچی آواز نال ٻول، سبحان اللہ۔ سبحان اللہ۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اے ادارہ اہل سنت دا ادارہ ہے۔ اے سوہݨا ادارہ ہے، ایندے اندر اپݨے ٻچے داخل کر تے قاری قرآن بݨا۔ اچی آواز نال سبحان اللہ۔ اللہ پاک نے اپنے محبوب کو حسن کتنا عطا فرمایا۔